रखना हरदम मेरे परिवार पर, ध्यान तू रखना हरदम मेरे परिवार पर। भक्तों की विनती बाबा, ओ भक्तों की विनती बाबा, ये बारंबार है। बाबा जी, तेरे भरोसे मेरा परिवार है। बाबा जी, तेरे भरोसे मेरा परिवार है। तुम ही हो मेरा सहारा, ओ तुम ही हो मेरा सहारा, तेरा आधार है। बाबा जी, तेरे भरोसे मेरा परिवार है। बाबा जी, तेरे भरोसे मेरा परिवार है। बोल गोदरी वाले घनश्याम की जय। هڪ ساڌو هوندو هو، ڏاڍيون تپسيائون ڪندو هو، اپواس رکندو هو، معنيٰ ڏاڍي ڀڳتي ڪندو هو ڀڳوان جي. هن سان هن جو هڪ ششيه به گڏ هوندو هو ۽ ڏاڍي پنهنجي گروءَ جي تعريف ڪندو هو، ڀئي هن جهڙو ڪوئي سنت ئي ڪانهي، ڀئي هيتري ڀڳتي ڪندو آهي ۽ هيتريون تپسيائون ڪندو آهي، ڀئي هن جهڙو ڪوئي ساڌو ئي ڪانهي. ته هڪ دفعو ٻئي جڏهن ندي ڪراس ڪري ٻئي گانء ۾ پهتا ته انهن گانء جي ماڻهن اچي ڪري ساڌوء کي هار پائڻ شروع ڪري ڇڏيا. ته ساڌو پڇين ٿو، ڀئي مون کي توهان سڃاڻو ڇا جو مون کي توهان سڀئي هار پائي منهنجو سواگت ٿا ڪرو؟ ته چونس ٿا، ڀئي اڄ ئي اسان جي گانء جو راجا گذاري ويو آهي ۽ اسان پهرين کان ئي سوچيوسين، ڀئي جيڪو پهرين هتان ايندو، ان کي اسان راجا ٺاهينداسين. ته ششيه چئي ٿو، نه نه، منهنجو جيڪو گرو آهي نه، اهو ڏاڍو شڪتيوان آهي ۽ ڏاڍو سادگي وارو آهي. اهو سچو سنت آهي. اهو ڪڏهن توهان جو راجا وغيره نه ٺهندو. اهو ساڌو آهي ۽ اهو ساڌو جو ئي ڪم ڪندو. پر ساڌو چئي ٿو، ڀئي نيتي کي ائين ئي منظور هوندو، تڏهن اسان اچي پهتاسين. تڏهن هو اچي ڪري اسان کي هار ٿا پائن ۽ اسان کي چون ٿا، ڀئي توهان راجا اچي ڪري ٿيو. ته منٽ ۾ پنهنجا اهي جيڪي گيروڙا ڪپڙا پاتل هئس، اهي لاهي ڪري ڪنهن جا ڪپڙا پائيندو؟ راجا جا. وڃي ڪري راجا جي گدي تي ويهي رهيو ۽ جيئن راجا هلندو آهي، تيئن هلڻ چالو ڪيائين. معنيٰ جيئن جيئن راجا جون ڊيوٽيز هونديون آهن، ڀئي صبح جو اٿي ڪري درٻار ۾ اچڻو، وري منسٽرز سان ڳالهائڻو، منترين سان ڳالهائڻو، سڀ اڪائونٽس چيڪ ڪرڻا، پنهنجي سينا چيڪ ڪرڻي، هٿيار چيڪ ڪرڻا، خزانو چيڪ ڪرڻو، سڄو ان ۾ بزي ٿي ويو. جيڪو ششيه هيو، اهو نفرت ڪرڻ چالو ٿي ويو. چيائين، هي ڇا، مان ته هن کي ايڏو وڏو ساڌو سمجهندو هوس، پر هي ته وري ماڻهن کان ئي وڌيڪ مايا جي اندر هلي ويو آ. سچي ۾ راجا بڻجي ويو، پنهنجا گيروڙا ڪپڙا لاهي ڇڏي، هاڻي راجا ٿي ڪري مست ويهي رهيو آهي ۽ ايترو سٺي نموني راڄ ڪاروبار هلائي ويٺو. ڀئي هن کي ته ساڌو جو ڄڻ ڪجهه خبر ئي نه هيو، هن کي ته راجا جي ئي سڄي گيم خبر آهي. ته ششيه ڇڏي ڪري هلي ويو ان کي ۽ هي ويچارو ساڌو راجا بڻجي ڪري مست پنهنجو راڄ ڪاروبار هلائي پيو. هڪ ڏينهن ٻئي شهر جي راجا انهن جي مٿان حملو ڪيو ۽ انهن جو سڄو جيڪو راڄ ڪاروبار هيو، انهن کان ڇني ورتو، هنن جي سڄي سينا کي ماري ڇڏيو ۽ هن جيڪو ساڌو هيو، ان کي ان شهر کان ٻاهر ڪڍي ڇڏيائونس. هاڻي اهو جيڪو ساڌو آهي، راجا جي روپ ۾ ڀٽڪي ٿو جهنگلن ۾. اتي ان کي وري اهو ششيه ملي ٿو. اهو ششيه وري کليس ٿو، ڏس تون راجا وڃي ٿئين، توکي تون ته هئين ئي ساڌو، هاڻي توکي ڪڍي ڇڏيائون ٻاهر، ته چيس ٿو، مون کي ڪٿان ته ڪپڙا آڻي ڏي، مون کي وري هاڻي ساڌو ٿيڻو آهي. وري ساڌوء جا ڪپڙا پائي ڪري ويهي رهيو پنهنجي تپسيا ڪرڻ. مهينا مهينا ڪجهه نه کائي، پاڻي نه پيئي ۽ ايتري پڪي، ايتري پڪي پنهنجي ساڌنا ڪري، ڀئي ڪير نارمل ماڻهو ڪري ئي نه سگهي. مهينو پاڻي نه پيئي، مهينو کاڌو نه کائي، ڀڳوان جو سمرن ڪري، ڀڳتي ڪري، تپسيا ڪري. ششيه وري ڏسي ڪري وري موهت ٿي ويو، چي هن جهڙو ڪوئي ساڌو ئي ڪانهي. مان هروڀرو هن سان هيترا سال نفرت ڪئي. هاڻي انتظار ٿو ڪري ڀئي ڪڏهن اهو ساڌو پنهنجي تپسيا مان اٿندو ۽ مان هن کان پڇان ڀئي هي ٿئي ڇا ويٺو. جيئن ساڌو اکيون کوليون ان کان پڇيس ٿو، ڀئي ساڌو ائين ڪيئن؟ ڀئي گرو جي توهان پهريون هيترا سٺا گرو جي هيا، وري توهان کي ٿوري لالچ ڏنو، ڀئي تون اچي راڄ سنڀال ته توهان راجا ٿي ويهي رهيا. هاڻي وري توهان کي ڪڍي ڇڏيو اٿئون ته وري توهان ساڌو ٿي ويهي رهيا آهيو. چيس ڀڳوان جو اهو سڄو ناٽڪ آهي. جڏهن هو راجا ٺاهي ته اسان راجا وانگر جيئون. جڏهن هو ساڌو ٺاهي ته اسان ساڌو وانگر جيئون. جنهن حال ۾ اهو رکي اسان ان حال ۾ اهو جيڪو ڪرتويه آهي اهو اسان نڀايون. اها ئي زندگي آهي. جيئن پهرين ڌيء جي اوسٿا ۾ رکندو آهي نياڻين کي. ته اهي پنهنجي ڌيئرن جي ڊيوٽي پوريون ڪنديون آهن. وري اهي اها ڊيوٽي پوري ڪري ٻئي گهر ۾ اچي ڪري نونهن جي ڊيوٽي. وري نونهن کان پوء ماء جي ڊيوٽي، ٻار کي جنم ڏينديون آهن. وري ان کان پوء وري سس جي ڊيوٽي، وري ڏاڏي جي ڊيوٽي. ته اهي الڳ الڳ ڊيوٽيز آهن ۽ پاڻ کي ڇا ڪرڻو آهي؟ اهي سڀ ڊيوٽيز پاڻ کي. 100% نڀائڻيون آهن ۽ ائين نه سوچڻو آهي ڀئي ڪلهه مان ڇا هيس، اڄ مان ڇا آهيان، سڀاڻي مان ڇا آهيان. اڄ جنهن حال ۾ رکي پاڻ کي اتي پنهنجو ڪرتويه نڀائڻو آهي. بول بابا هرداس رام صاحب ڪي جئي. ڇو ڪيان پرواهه بابل ويٺو آ پاڻ ڀريندو ڀنڊار بابل ويٺو آ ڇو ڪيان پرواهه بابل ويٺو آ پاڻ ڀريندو ڀنڊار بابل ويٺو آ. آهي شاهن جو شاهه بابل ويٺو آ. پاڻ ڀريندو ڀنڊار بابل ويٺو آ. منهنجو ستگر ڪامل آهي، مون کي پرواهه ڪائي ناهي. منهنجو بابل ڪامل آهي، مون کي پرواهه ڪائي ناهي. او بابو گل ۾ ڳنڍيندو آهي، ڪنهن کي پتو نه پوندو آهي. بابو گل ۾ ڳنڍيندو آهي، ڪنهن کي پتو نه پوندو آهي. بابل ويٺو آ، پاڻ ڀريندو ڀنڊار، بابل ويٺو آ. آهي شاهن جو شاهه بابل ويٺو آ، پاڻ ڀريندو ڀنڊار بابل ويٺو آ. ساري دنيا کي آزمايم، پنهنجي بابل جهڙو نه ڀانيم. ساري دنيا کي آزمايم، پنهنجي بابل جهڙو نه ڀانيم. جڏهن بابل سان پيرڻو لڳايم، تڏهن سک شانتيء کي پاتم. جڏهن بابل سان پيرڻو لڳايم، تڏهن سک شانتيء کي پاتم. ڪندو نه ڪوري ويٺو آ، پاڻ ڀريندو ڀنڊار بابل ويٺو آ. ڇو ڪيان پرواهه بابل ويٺو آ، پاڻ ڀريندو ڀنڊار بابل ويٺو آ. هڪ ڀيرو اچي ڏس پيارا، تنهنجا لهي ويندا غم سارا. هڪ ڀيرو اچي ڏس پيارا، تنهنجا لهي ويندا غم سارا. جيڪي سڪ شرڌا سان ايندا، تن جا من جا سهندا تارا. جيڪي سڪ شرڌا سان ايندا، تن جا من جا سهندا تارا. بابل ويٺو آ، پاڻ ڀريندو ڀنڊار، بابل ويٺو آ. ڇو ڪيان پرواهه، بابل ويٺو. پاڻ ڀريندو ڀنڊار بابل ويٺو آ. ڇو ڪيان پرواهه بابل ويٺو آ. پاڻ ڀريندو ڀنڊار بابل ويٺو آ. بابا چوندا آهن ڀئي من تمام ننڍو ٿيندو آهي. ان ۾ هڪڙي شيء ويهي سگهندي، يا ته چنتا يا ته وشواس. اگر چنتا آهي معنيٰ وشواس ڪانهي ۽ اگر وشواس آهي معنيٰ چنتا ڪانهي. چنتا انهن تي ڇڏڻي آهي. هاڻي چيوسين نه ڀڄن ۾، ڇو ڪيان پرواهه بابو. ها ته چنتا بلڪل به نه ڪرڻي آهي. سڀ ان گروء تي ڇڏڻو آهي. گرو اسان کي نه ڇڏيندو. چنتا کان سٺو آهي چنتن ڪرون. وري وري انهن کي پرارٿنا ڪرون ته اهي اسان کي اڃا همت ڏين ۽ جيڪي به دک آهن انهن مان ٻاهر اچون. اهي سڀ پريڪشائون آهن جيڪي سڀني کي ڪنهن نه ڪنهن ڏينهن پاس ڪرڻيون پونديون آهن. هڪ دفعو گوتم ٻڌ وٽ به هڪ ماتا اچي ويهي رهي، چيس تون هيترو وڏو سنت آهين، اڄ منهنجي گهر ۾ ڪير گذاري ويو آهي، تون ان کي جيوت ڪري ڏيکار، باقي تون سنت ڇا جو آهين؟ چيس ٿو ٺيڪ آهي ماتا، هيء ته تمام سولي ڳالهه آهي منهنجي لاء، پر هڪ ڪم ڪر، سڀني گهرن ۾ وڃ، سڄي گانء ۾، ان گهر مان چانور وٺي اچ، جنهن گهر ۾ مرتيو نه ٿي هجي. جڏهن تون اهي چانور وٺي ايندينء، مان تنهنجي جيڪو گهر ۾ گذاري ويو آهي، مان ان کي جيوت ڪري سگهندس. هيء ماتا وئي، سڄي گانء ۾ وئي، هڪ هڪ گهر ۾ وئي، ملندس اهي چانور؟ ته ان ڪري چنتا تاڪي ڪيجيئي جو ان هوني هوئي. جيڪا ان سڀ ڳالهيون آهن، سڀني سان لاڳو آهن. ان ڪري چنتا مان هاڻي ڪجهه به نه ملندو. چنتن مان وري به پنهنجي تقدير جيڪا آهي اها چينج ٿيندي. باقي چنتا مان صرف طبيعت خراب ٿيندي. چوندا آهن چنتا چتا هي. ڀئي چتا چنتا ڪري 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 چتا تيار ٿي ويندي آهي. ماڻهو بيمار ٿي ويندا آهن پر شيون چينج نه ٿينديون آهن. ان ڪري جيترو ٽائيم ملي نام سمرن. ڪبير ڀڳت کي جڏهن اهو راز خبر پيو هو ڀئي نام سمرن ۾ ايتري شڪتي آهي ته پنهنجو جيڪو بزنس هيس ڪپڙو اڻڻ جو بزنس هيس اهو به بند ڪري ڇڏيائين. چي اهو به هڪ سيڪنڊ اجايو ٿو وڃي ڇو ته مون کي ڌاڳو منهن ۾ ٿو وجهڻو پئي يا سوئي منهن ۾ ٿي وجهڻي پئي. ته اهو پنهنجو بزنس به بند ڪري ڇڏيائين ڀئي مون کي هڪ سيڪنڊ به اجايو نه وڃائڻو آهي، مون کي جيترو ٿي سگهي نام سمرن ڪرڻو آهي. ارجن هيو، ارجن به شري ڪرشن ڀڳوان جو 24 ڪلاڪ نام سمرن ڪندو هو. هڪ دفعو ته ائين ٿيو جڏهن ڪرشن سان اندر آيو محل جي، ان کي اچي وئي ننڊ، سمهي وڃي پيو ارجن، پر ان جي روم روم مان ڪرشن جي آواز اچي، ڪرشن نالي جي ڌن ٻڌڻ ۾ اچي. هاڻي رڪمڻي کڻي آئي کاڌو ڪرشن ڀڳوان لاء، ڀئي توهان کاڌو کائي وٺو. چيس ٿو نه منهنجو مهمان آيل آهي ارجن، جيستائين اهي نه ايندا تيستائين مان کاڌو نه کائيندس. ته چيس ٿي رڪمڻي ٺيڪ آ مان وڃان ٿي ان کي اٿاري ڪري وٺي ٿي اچانس. اتي وڃي روم ۾ ارجن سمهي پيا آهن پر روم مان ڇا ويٺي آواز اچي ڪرشن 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 ائين آواز ويٺي اچي. بيهي رهي اتي چي مان سپنو ته نه ويٺي ڏسان ڀئي هي ته سمهي پيو آهي. تڏهن به هن جي رڳ رڳ مان ڇا ويٺي آواز اچي ڪرشن ڀڳوان جي آواز ويٺي ڌن ويٺي ٻڌڻ ۾ اچي. هاڻي اتي وٽ پهتا اچي نارد مني چونس ٿا. ڀڳوان توهان جو کاڌو اتي ٿڌو ويٺو ٿئي، توهان ويٺا آهيو. چيس، ارجن به آيل آهي، اسان جو مهمان آهي، جيستائين اهو نه ايندو تيستائين مان کاڌو نه کائيندس. نارد مني به ساڳي ڳالهه چئي. چيس، بيهو مان ٿو وٺي اچان ارجن کي. ويو ته ڏسي ساڳي ڌن ان کي ٻڌڻ ۾ آئي. ڏٺئين ته رڪمڻي به بيٺي هيء ڌن ٻڌي. ڇا ڪيئين پنهنجي ويڻا وڄائڻ چالو ڪري ڇڏي. هن کي به مزو اچي ويو. وسري ويو ڀئي اتي ڪرشن ڀڳوان کاڌي لاء ويٺا آهن. وري اتي آئي ستيه ڀاما. چيس ڀئي سوامي توهان ائين ويٺا آهيو، کاڌو سامهون پيو آهي. چيس ارجن آيل آهي، جيستائين ارجن نه ايندو تيستائين مان کاڌو نه کائيندس. ستيه ڀاما چيس ٿي بيهو مان ٿي ارجن کي سڏ ڪري اچان. ستيه ڀاما جڏهن وئي اتي. ڏٺئين ويڻا جو آواز، ڏٺئين ڪرشن جي ڌن، ڏٺئين ڀئي رڪمڻي بيهي ڪري سڀ ٻڌي ويٺي، نچڻ چالو ٿي وئي ستيه ڀاما اهو نرتيه ڏاڍو سٺو ڪندي هئي. ڪرشن ڀڳوان چئي ٽي ڄڻا ويا آهن سڏ ڪرڻ ارجن کي اڃا تائين هڪ به واپس نه آيو آهي ڳالهه ڇا آهي وڃي ڪري ڏسان. ڪرشن ڀڳوان پاڻ وڃي ڪري ڏسن ٿا ته ارجن سمهي پيا آهن پر ان جي روم روم مان. آواز ويٺي ٿي اچي. ڪرشن جي ڌن جي آواز ويٺي ٿي اچي. نام سمرن ان جو ننڊ ۾ به چالو آهي. هاڻي ڏسي ته رڪمڻي اتي بيهي رهي آهي، ٻڌي ويٺي. نارد ڇا ويٺو ڪري؟ نارد ويڻا ويٺو ٿو وڄائي ۽ ستيه ڀاما نچي ويٺي، نرتيه ويٺي ڪري. ڪرشن ڀڳوان سڄو ماحول ڏسي ڏاڍو خوش ٿي ويا. وڃي ڪري ارجن جي ڀرسان ويهي رهيا ۽ ان جا پير دٻائڻ چالو ڪيائون. انهن جا پير دٻائڻ چالو ڪري ڇڏيائون ۽ پير دٻائيندي دٻائيندي ڏسن ڀئي ان جي اڃا ان جي روم روم مان منهنجو نالو ويٺو نڪري ته ڪرشن ڀڳوان جي اکين مان ڳوڙها نڪري آيا ته پاڻ سڀني کي به ايترو ايترو نام سمرن ڪرڻو آهي جو ڀڳوان جي اکين مان به پاڻي نڪري اچي. هاڻي ارجن اٿي کڙيا ٿيا جيئن اهو پاڻي جيئن آسو اتي ڪريا ٽنگ جي مٿان پير جي مٿان ارجن اٿي ڪري کڙا ٿيا ڀئي بيهي رهيا ڀئي هي ڇا منهنجو ڀئي جيڪو منهنجو گرو آهي ان جا ڳوڙها منهنجي پيرن تي ويٺا ٿا ڪرن. معافي ٿا وٺنس پر ڏسو ڪرشن ڀڳوان ڪيترا سهڻا لفظ ان کي چونس ٿا. چيس جڏهن تنهنجو روم روم منهنجو نالو ويٺو جپي پوء تو ۾ ۽ مون ۾ فرق ڪهڙو؟ تون به ڪرشن آهين مان به ڪرشن آهيان ان ڪري مان تنهنجا پير پيو دٻايان. بول گودري وري گهنشام ڪي ته ان ڪٿا مان ڇا ٿا سکون؟ ڀئي هڪ سيڪنڊ به پاڻ کي نه وڃائڻو آهي ۽ اگر اسان 24 ڪلاڪ نام سمرن ڪنداسين ته ڏسو ڪرشن به اچي ڪري ارجن جي سيوا ٿا ڪرن ته اگر اسان ڏينهن رات پنهنجي گروء کي ڀڳوان کي ياد ڪنداسين ته ڀڳوان به اچي ڪري اسان جا سڀ ڪارج جيڪي آهن اهي ٺاهي ويندا راس ڪري ويندا. بول بابا هرداس رام صاحب ڪي جئي. جب ڀي مجھ ڪو ياد ڪروگي هو جب ڀي مجھ ڪو ياد ڪروگي هو جب ڀي مجھ ڪو ياد ڪروگي مين آئون گا منڊلي سيوا منڊل مين ميري پراڻ بسي هين پمپري سيوا منڊل مين ميري پراڻ بسي هين جب ڀي مجھ ڪو ياد ڪروگي هو جب ڀي مجھ ڪو ياد ڪروگي هو جب ڀي مجھ ڪو ياد ڪروگي مين آئون گا پنڊ گاؤن سيوا منڊل مين ميري پراڻ بسي هين واگهوري سيوا منڊل مين ميري پراڻ بسي هين ڌيان لگائو مجهي سامني هي پائوگي ڌيان لگائو مجهي سامني هي پائوگي. تو نهين نظر سي دور ڪهين تم جا پائوگي. نهين نظر سي دور ڪهين تم جا پائوگي. تو مدار کائو دلي لگائو مين آئون گا. جلگائون ميوا منڊل مين ميري پراڻ بسي هين. پمپري سيوا منڊل مين ميري پراڻ بسي هين. مين ڀڳتون سي نهين بڇڙ ڪر رهه سڪتا هون. مين ڀڳتون سي نهين بڇڙ ڪر رهه سڪتا هون. ڀڳتون ڪا دک نهين ذرا مين سهه سڪتا هون. ڀڳتون ڪا دک نهين ذرا ڀي سهه سڪتا هون. ڀيتر ڪي پٽ کول the من ڪي تار ملا دو. جلگام سيوا منڊل مين ميري پراڻ بسي هين. واگهولي سيوا منڊل مين ميري پراڻ بسي هين. هو گولڙي والا منڊل سي جو پيار ڪري گا. گودڙي والا منڊل سي جو پيار ڪري گا. هو ڀو ساگر ڪي لهرون ۾ ڦر نهين بهي گا. ڀو ساگر ڪي لهرون ۾ ڦر نهين بهي گا. वहाँ हर फूल में मेरी खुशबू फैली। जलगांव सेवा मंडल में मेरे प्राण बसे हैं। पिंगुली सेवा मंडल में मेरे प्राण बसे हैं। सेवा मंडल में मेरे प्राण बसे हैं। शिरडी सेवा मंडल में मेरे प्राण बसे हैं। और गोदरी वाले ए घनश्याम की जय। હા, દીદી, ઘણા બસ. सतगुरु में पाया, सतगुरु पाया, सैन से जीवन जीवादान। राग रतन दरबार परिया शब्द गावना, शब्द गाओ हरि तेरा मन जीवदान। कहे नानक अनंत होआ सतगुरु में पाया। हे मन मेरिया तू सदा रो नाल नाल तू मन मेरे सुख सब तान। अधिकार करे तेरा कार्य सब सवार, सबना गला सुमन स्वामी सुख मनोसार। कहे नानक मन मेरे सदा रो नाल। साचे साहिबा क्या नहीं करते, घर तेरे सब कुछ है तेरे तो पार। सदा सुख साला तेरी नाम नाम दिल के मन वसिया वाजे सतगुरु। कहे नानक सच्चे साहिबा क्या नहीं करते, सच्चा नाम मेरा आधार, सच नाम आधार मेरा जिन भूखा सब कमाया। साथ सुख आए तेरी इच्छा सब जान, सदा कुर्बानी ठाकुर विच दिए वनिया। कहे नानक सुनो संतो जप रोटी, सच्चा नाम मेरा आधार। वाजे पंज शब्द वाजे घर सभा दे शब्द वाजे, शब्द वाजे कला जिंदर पंज दूत वस कीते काल कंटक पार। दुर्कर पाया दुर्जन होके नाम हर के नाम। कहे नानक तै सुख होआ जिस अनंत आज। अनंत समावर भागियो सगल मनोरथ पूरे। पार ब्रह्म पाया उतरे सर्व सूरे। दुख करो संताप उतरे सच्ची बाणी। संत साजन गए सचे पूरे गुण जान। सुनते प्रीत कहते पुत्र सतगुर भरपूर। विनोद नानक गुरजन लागे वाजे अनंत।